سے۔ باقی چیزاں بعد وچ پیش کیتے ویسن۔ سارے کوں پہلے تاں میں شکریہ ادا کرنا اپݨے شہزادے نعیم خان دا، جنہیں میکوں جیڑھا نا تاریخ دے طالب علم کوں اے ݙیکھݨ دا موقع ݙتے۔ پتن منارے دی تاریخ دے اتے تفصیلی طور تے میں بعد وچ ڳالھ کریساں۔ مختلف جیڑھا نا ایندے بارے چ کہاݨیاں یا روایات بیان کیتیاں ویندیاں یا مفروضے بیان کیتے ویندے، انہیں چوں جو بھئی کیا اے سکندر اعظم نے ایکوں تعمیر کرایا؟ کجھ لوگ آہدن جو بھئی اے بدھ معبد ہے یا سٹوپا ہے۔ کجھ لوگ آہدن جو بھئی اتھاں جیڑھا نا ہک قلعہ ہا جیندے چار ہن مینار، جنہیں چوں ہک اے بچے۔ کجھ جیڑھا نا ایندے ہندو مندر دے حوالے نال ڈھیر سارے مطلب جیڑھا نا ہن مفروضے ڳالھیں، انہاں دے تے بعد ڳالھ کریسوں۔ میکوں ہک مقامی مل پن، اے ݙسیندن جو بھئی اتھاں جیڑھا نا ساکوں جیڑھا نا اے آبادی صاحب ذرا اے جیڑھی چیز بݨائی ڳئی ہے، کیا اے صرف جیڑھا ایکوں آپاں لائٹ ٹاور آہدے سے، اے لائٹ ٹاور دے طور تے ہے یا کیا ہے جیڑھا نا ایں کوں اتھاں ہی آبادی ہے؟ اے تساں کیا ݙسیندے پئے ہیوے جو بھئی اتھاں تہاکوں جیڑھا نا اے داݨے وغیرہ ہی مل ویندے ہن اتھاں جیڑھے نا؟ جی، جی، جی۔ اچھا۔ کیونکہ ریت بڑا چیندے رہ ڳئے نا۔ جی۔ داݨے بڑا نکلدے ہن، کوئی پراݨے سونے گلے سڑے۔ ٹھیک ہے۔ کوئی شے، کوئی برتن وغیرہ۔ جی۔ جی، جی، شے نکلدے۔ اچھا، انہیں دا آکھݨ اے ہے جو بھئی اتھاں جیڑھا نا اے جیلے ریت دے ٹیلے ہٹیندے ہن تاں انہیں دے جو ریت چیندے ہن، جیویں شہر وچ کوئی اجازت ہے بھرا دے واسطے، تاں اتھاں جیڑھا نا تلے زیر زمین ہے جیڑھا نا کجھ داݨے، لیکن انہیں دا آکھݨ اے ہے جو بھئی او بلیک کلر ہے، یعنی اتنا وقت گزریا پیا جو بھئی او ہتھ لاوݨ دے نال جیڑھا نا او ایویں ختم تھی ویندے ہن، اور نال مٹی دے برتن وی۔ تے ایندے کوں وی پتہ چلدے جو بھئی جیڑھا نا اتھاں آبادی ہے۔ اور اے صاف ظاہر ہے جو بھئی اے ہک جیڑھا مینار کھڑے تھیا، اے ایں شے دی علامت ہے جو بھئی اتھاں جیڑھا نا زندگی آباد ہے۔ اور اے مینار حالی کھڑا تے چپ ہے، لیکن اے کہاݨی سݨاوݨ چاہندے۔ کیا ایں کہاݨی کوں سݨاوݨ واسطے جیڑھا نا کوئی لوگ ہن، کوئی دل ہے ایہو جیہاں، کوئی ذہن ایہو جیہے ہن جیڑھے آویں ایندی کہاݨی سݨن، جو حالی تک تاں مفروضے چلدے پئن۔ اور انہیں دے جو میں پنج چھ چیزاں ݙسیاں جو مختلف مفروضے بیان کیتے نے، ایندی حقیقت کیا ہے، اڄ دے دور دے وچ جیڑھا نا ایندے تے عمل کرݨ دی ضرورت ہے۔ تے اے صرف جیڑھا نا ہک چند سلھاں نہیں کھڑیاں تھیاں، بلکہ جیڑھا نا ہک مینار جیڑھا کھڑے تھیا، ساݙی شاندار تہذیب دا، ماضی دا جیڑھا نا ہک گواہ کھڑے تھیا، اور ایندے بارے ڄاݨݨ دی بہت زیادہ ضرورت ہے۔